توجہ کرنا ہے زبان ذکر زبان سے تھی دعا ہے جو سب کندا ہے جی کلمہ شریف جو ورد درود پاک جو ورد سبحان اللہ الحمدللہ جو ورد جے کی تسبیح تحمید تھن تھا پر قلبی ذکر جے لائے اواں کے زبان کے خاموش رکھنو پوندو بند رکھنو پوندو توجہ قلب طرف دل طرف کرنو ہوندو پانجے خیال سوچ میں پانجے دل میں ذکر جو ورد کرنو اللہ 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 یا مشق کیو یہ توجہ رکھو انشاءاللہ یا دل اللہ تعالی کے ذکر میں جاری تھی ویندی جدے صحبت بھی حاصل ہوندی محبت بھی حاصل ہوندی مرشد کامل جی ادب بھی نصیب ہوندو تو یہ منزل انیا ودیق گھنے کا گھنی آسان تھی سکے تھی سو بنیاد ان طریقے آ گئے جو محبت تے آئے مرد خاورتوں پانچے دل جو تعلق عقیدت نسبت قائم کیو پانچے دل کی توجہ کے دائم مرشد کامل دار رکھو ان سے گد ذکر کرے اللہ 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 یا کوشش کندا رہو صبح شام رات دن ہر حال میں یا کوشش جاری رہے انشاءاللہ یا دل ضرور اللہ تعالی کے ذکر میں جاری تھی ویندی ان کی غفلت ان جا پردہ حجابات ان میں جے محبتوں ہیں اللہ تعالیٰ کی ذات کا ثواب یوں کتروں ہی وہ ختم تھی ویندی چو تو حضور علیہ الصلوۃ والسلام جن ارشاد فرمایا ہے تو اللہ تعالیٰ کی ذات کا ثواب یوں جے کی محبتوں دل میں پیدا تھن تھی جے کہ اسا دنیا تھا چوں فرمایا تھن تے یہ گناہ جی پاڑ ہے کم کار کیو کاروبار کیو ملازمت محنت مزدوری کیو 24 کلاک کیو ضرور کیو مجھے امید ہے جترا بھی اسا جا دوست ہیں علاقے جا ہیں تر جا پانچ کاروبار میں پانچ پوکھراہ میں پانچ ملازمت میں پوری دیانتداری سے پوری سچائی سے پوری محنت سے کم کردہ ہوتا جی کریں اسا اگ میں کوتا ہی کندہ رہا ہے تو اج تمہاں آیا ہے مجھے مرشد کامل کے دربار تے تمہاں ذکر ورتوا تمہاں صحبت کیا پانچ وقت کے ضائع نہ کرو جو وہی تمام فضول گالیوں کیو اجایا کم کیو اجایوں پچاروں کیو پانچ وقت کے ضائع کیو ان کا بھلو ہے تو ہتھ کم کار دے دل حقیقی یار دے یعنی کہ کاروبار بھی ہلے پیو پوکھرا بھی ہلے پی ملازمت بھی ہلے پی نوکری چاکری بھی ہلے پی دل میں اللہ جو ذکر بھی ہلے پی رجال اللہ تلیہم تجارتم ولا بیع عن ذکر اللہ حضور علیہ الصلوۃ والسلام کہ اللہ تبارک و تعالی جے کا سب کا وڈی عظیم شے عطا کی او قران مجید جے میں اسا جی رہنمائی آ جے میں اسا جی نجات آ جے میں اسا جی کامیابی اللہ تعالی فرمائے تو مجھا خاص بانا مجھا خاص بانا مجھا خاص دوست مجھا پسندیدہ دوست اوے آئیں جن کے کاروبار زندگی مجھے ذکر کا غافل نہ تو کرے سو اج کا پو تما جو کمکار بھی ہلے کاروبار بھی ہلے ان سا ذکر بھی ہلے اللہ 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 یا مشق کندا رہو کندا رہو کندا رہو کوشش جاری رہے انشاءاللہ یا دل اللہ تعالی کے ذکر میں جاری تھی ویندی وہ جے کا دل ذکر میں زندہ ذاکر باخدا تھی وئی وا جاگ میں بھی ذکر کندی ننڈ میں بھی ذکر کندی وا صبح جو بھی ذکر کندی شام جو بھی ذکر کندی ہر وقت ہر حال ہر لمحے ذکر کندی
تماں جي رگ رگ ۾، تماں جي گوشت پوست ۾، تماں جي خون جي قطري قطري ۾ ان ذڪر جو اثر پيدا ٿيندو. الله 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 الله، تماں جي وار وار ۾ الله جي خشيت پيدا ٿيندي. الله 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 الله. اهڙي طرح سڀني مردن کي، سڀني عورتن کي ذڪر قلبي جي اجازت آهي. ۽ ضرور ذڪر ڪجو، ۽ جتي به هجو، جهڙي جڳهه تي به هجو، ذڪر ۾ غفلت اچي وئي، دل غافل ٿي وئي، سستي اچي وئي، نماز ۾ سستي اچي وئي، عبادت ۾ سستي اچي وئي، ذڪر وسري ويو، فورن ان جو حل ئي ڪهڙو ٿي سگهي ٿو؟ ان جو حل هي آهي تا جلدي پنهنجي دل جي توجہ کي مرشد کامل ڏانهن ڪيو، ڇو تہ دل جو قابو قبلو مرشد کامل جي ذات آهي. سدھو اڏاں رخ ڪيو، فیض جو انتظار ڪيو، اهو توجہ ملندو مرشد جو، اهو تصرف ملندو، اها عنايت ٿيندي جو اها غفلت دور ٿي ويندي، ۽ وري ذڪر شروع ٿي ويندو. الله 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 الله. کنهن به موقع تي، کنهن به مرحلي تي، مرد هجو يا عورت، مايوس ناهي ٿيڻو، پنهنجي همت بلند رکھڻي آهي، پنهنجي همت جوان رکھڻي آهي. سو کڏهن به مايوس نہ ٿيو، ذڪر ڪندا رهو ڪندا رهو، جيستائين جسم ۾ جان آهي ذڪر جاري رهي. انشاءاللہ جنهن آخري لمحي تائين ذڪر ڪيو، ان جي سکرات، ان جو موت، ان جي قبر، قيامت سڀ آسان ٿي ويندي. ۽ وري اڳتي بي الله تعالیٰ فرمايو تو ان جي لاءِ ڪاميابي ئي ڪاميابي، جنهن ذڪر ڪيو، جنهن چيو منهنجو رب الله آهي، پوءِ ان تي پڪو رهيو، پوءِ جڏهن ان جي مٿان موت جو لمحو اچي ويو تو الله تعالیٰ فرمايو تو تون گھبرائے نہ، پريشان نہ ٿي، تنهنجي لاءِ ڪاميابي جا دروازا کليل آهن. سو دنيا ۾ بي ڪاميابي، قبر قيامت ۾ بي ڪاميابي، الله تعالیٰ جي ذات راضي، ان جي محبت ۽ دوستي حاصل، ان کان وڌيڪ بي بادشاهي ڪهڙي ٿي سگهي ٿي؟ اس سے بڑھ کر اور کیا سلطنت ہوگی، اس سے بڑھ کر اور کیا بھلائی ہوگی؟ تو ذکر بہت زیادہ کثرت سے کریں، مرشد کامل سے محبت، نسبت، رابطہ قوی رکھیں، انشاءاللہ یہ سب بھلائیاں اور برکتیں حاصل ہوں گی. امید ہے کہ آپ سب سمجھ چکے ہوں گے.